مسئلے، نکے مسئلے، اصل مسئلے، نقل مسئلے۔ واہ، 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 واہ۔ وݙے مسئلے، نکے مسئلے، اصل مسئلے، نقل مسئلے۔ اتھاں سرکار مسئلے ہن، اتھاں چودھار مسئلے ہن۔ واہ، واہ۔ واہ۔ اتھاں سرکار مسئلے ہن، اتھاں چودھار مسئلے ہن، اتھاں ہک پل وی سوکھا نی، اتھاں ڳڑدھال مسئلے ہن۔ واہ، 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 بہت خوب، بہت خوب۔ اتھاں ساہ ساہ رکاوٹ ہے، اتھاں دم نال مسئلے ہن۔ مسئلے ہن۔ اتھاں نی کوڑ کوں مسئلے، اتھاں نی دھوڑ کوں مسئلے۔ اتھاں سچیں کوں مسئلے ہن، اتھاں اچھیں کوں مسئلے ہن۔ اتھاں نی کوڑ کوں مسئلے، اتھاں نی دھوڑ کوں مسئلے، اتھاں سچیں کوں مسئلے ہن، اتھاں اچھیں کوں مسئلے ہن۔ اتھاں انسان اوکھا ہے، اتھاں بندیں کوں مسئلے ہن۔ اتھاں ملاں لڑیندے ہن، اتھاں ملاں وی مسئلے ہن۔ اتھاں کئی پیر لوٹے شاہ پیا جھلو پھریندا ہے۔ اے جھلو پیر کیا پچھدی، میݙا دلدار مسئلہ ہے۔ واہ واہ۔ پیا جھلو پھریندا ہے، اے جھلو پیر کیا پچھدی، میݙا دلدار مسئلہ ہے۔ اتھاں شاعر نی سچ لکھدے، اتھاں شاعر وی مسئلے ہن۔ واہ، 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 واہ۔ اتھاں شاعر نی سچ لکھدے، اتھاں شاعر وی مسئلے ہن۔ اتھاں انصاف نی ملدا، اتھاں قاضی وی وک ویندن۔ واہ، واہ۔ اتھاں انصاف نی ملدا، اتھاں قاضی وی وک ویندن۔ اتھاں انصاف مسئلہ ہے، اتھاں برما دا مسئلہ ہے، اتھاں کشمیر دا مسئلہ، سرائیکی ڄاݨ دا مسئلہ، سرائیکی ماݨ دا مسئلہ، سرائیکی شان دا مسئلہ، سرائیکی صوبے دا مسئلہ، اتھاں ماں ٻولی دا مسئلہ۔ واہ، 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 واہ۔ اتھاں جیوݨ دی چس کائنی، اتھاں زندگی کوں مسئلے ہن۔ واہ واہ۔ اتھاں نفرت کوں مسئلے نی، اتھاں الفت کوں مسئلے ہن۔ اتھاں قیدو شرارت ہے، اتھاں قیدو ہی مسئلہ ہے۔ اتھاں سسی تے لیلیٰ کوں، اتھاں مئی ہیر سوہݨی کوں، اتھاں صاحبہ وچاری کوں لکھاں درپیش مسئلے ہن۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ اتھاں حوا دی بیٹی کوں ازل توں گھن کے اڄ توݨی ٻہوں درپیش مسئلے ہن۔ کتھائیں وٹے تے سٹے دی اے بھا اندر پئی سڑدی۔ کتھائیں ونی اے تھیندی ہے، کتھائیں کالی اے تھیندی پئی۔ کتھائیں بازار دے اندر ایکوں اکثر نچیندے ہن۔ اتھاں حوا دی بیٹی کوں ٻہوں درپیش مسئلے ہن۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ اتھاں ہک یار مسئلہ نی، اتھاں مسئلیں تے مسئلے ہن۔ واہ واہ، واہ واہ۔ اتھاں زردار مسئلے ہن، اتھاں تمدار مسئلے ہن، اتھاں مفلس کوں مسئلے ہن، اتھاں مسئلہ غریبی ہے۔ اتھاں مفلس کوں مسئلے ہن، اتھاں مسئلہ غریبی ہے، اتھاں بکھ ݙیݨ مسئلہ ہے، اتھاں کم کار جو کینی، اتھاں روزگار مسئلہ ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، بالکل، بالکل، اتھاں روزگار مسئلہ۔ کم کار جو کینی، اتھاں روزگار مسئلہ ہے، اتھاں دھیریں دے ݙاجیں دا میݙا غمخوار مسئلہ ہے۔ تیکوں اعظم نظردا وی مگر سرکار مسئلہ ہے۔ جیڑھا آہدے کوئی مسئلہ نی، اوہو سردار مسئلہ ہے۔ میں اللہ توں دعا منگداں جو ہݨ مہدی کوں گھل ݙیوے۔ واہ واہ۔ جیڑھے مسئلے ݙتے ہنس، انہیں مسئلیں دا حل ݙیوے۔ حل ݙیوے۔ جیڑھے مسئلے ݙتے ہن، مسئلیں دا حل ݙیوے۔